سلام دوستانم، خوش آمدید به کانال oilaviy ما حالا هم در مهمانی هستیم. در اینجا در الو گوشت بریان کرده ایستادند. راستی از اولی پختنی گوشت بریان مال کشتن من نبودم، ما در خانه بودیم. در حولی در الو انا میخه الو کرده گوشت بریان سر کردند. من همین قدر هم باشد خواستم به شما نشان دهم. انا گوشت بریان هم قریب تیار شده ایستاده است. من خواستم کم ترکک بیرونی حولی را تماشا کنم. در اینجا یک دریای کلان است. بعد از دریا در بلندی ها خانه ها هستند، خانه های زیبا. آن طرف پارک است برای کودکان. در اینجا خوراک ما هم تیار شد. اما بعد از خوردن خوراک ما به پیش خانه و بیرون برآمدیم. درگاهی الهی چو هدیه رسیدی بر روزگار مادر خوشبختی آفریدی. ز درگاهی الهی چو هدیه رسیدی بر روزگار مادر خوشبختی آفریدی. خوابت پر از فسانه ای نور چشم مادر، ای بهترین نشانه تو جان مادر برات بمیره قربانی خواهم بنازم، خواهم همیشه بینم خندان و سرفرازم. ما اکنون از بیرون به خانه آمدیم و در اینجا همین مرغ مرجان رو حاضر مرینovat میکنیم تا پگاه در آلو پزیم. در آن ظرف ما 3-4 قاشق مایونز انداختیم، 4-5 دانه چسناک، دندانه چسناک و аджика. کدام аджикایی که شما مثلا داشته باشید یک جای میکنید. و در اینجا باز پریپراوا برای پختنی مرغ، 2 قاشقچه میده. و در اینجا اپلسین یا اینکه افلسون رو من میخواد 2 پاره کرده، 2 تقسیم کرده آبش رو به محصولات ما انا میخواد میریزیم و خودی پاره های اپلسین رو نمیپرتیم تا به درونی مرغ مرجانمون میمونیم. همش رو میخواد آمیخته میکنیم. جای نادرکاریش رو کنده پرتوفتیم بریده. اکنون محصولات ما رو به همه جای مرغ مرجان انا همی خیل میمالیم. انا به این طرفش هم نازکک میمالیم.
акнун як дона пиёзро на он қадар майда калонтар реза карда боқимондаи маҳсулотамонро ба даруни мурғи марҷон меандозем ва апелсину пиёзро низ. ана мехе то саҳар мариноват шуд. акнун алоб карда истодем, боз омадем ба ҳавлӣ ва дар рӯи алоб хостем пазем мурғи марҷонро. намехе алоб кардем ва лахчаҳои алоб ки бисёр шуд, акнун мо мурғи марҷонро мемонем ва тез ҳама тарафашро гардондан мегирем. дар ин ҷо мо барои болои мурғ сурхи хушрӯй шуданаш соус тайёр мекунем. 1 қошуқча дар ин ҷо асал аст, 3 қошуқча соиби соус, 3 қошуқ равғани растанӣ ва афшурдаи лимон. ҳамаи ҳаминҳоро маҳсулотҳоро нағза как омехта мекунем ва ба болои мурғи марҷон кам кам ба ҳама тарафаш рехтан мегирем. бозам гардонда местем. рости гап ин хеле дер тайёр мешудааст. ҳама тарафашро гардонда местем, нигоҳ карда местем ки насӯзад. мурғи марҷони мо тайёр шуд. пухт ба фикрам ҳозир дарунашро мебинем. мулоим шудааст. анак дар ин ҷо пора карда дида чӣ хел мулоими сочни шудааст. об дора ки нағзака ки пештар намак карда мондагӣ будем, барои ҳамин дуюмбора намак назадем. хайр то блогҳои оянда.